السلام علیکم، منی نام داد جان، شمارا من وش اتک کناں وتی یوٹیوب چینل ءَ۔ منی یوٹیوب چینل ءِ نام داد بلوچ۔ اور مرچی منی اے ویڈیو مقصد اش بنائینگ ءِ کہ ٹیلنٹ ہرچ قوم بہ بی یا ہرچ ملک یا ہر جاگہ بہ بی، ٹیلنٹ ہستیں۔ اور مرچی منی خاص کر منی مقصد اش اے ویڈیو بنائینگ ءِ کہ ٹیلنٹ من در بکناں، من بلوچ ٹیلنٹ مردمانی دیما بیاراں۔ اور امید کناں شمارا اے منی جہد شمارا وش بیتیں اور شما انجوائے کنے ایشیا۔ السلام علیکم، میرا نام ہے داد جان، میں آپ کو ویلکم کرتا ہوں اپنے یوٹیوب چینل پہ جس کا نام ہے داد بلوچ۔ اور آج میں جا رہا ہوں یاور کے پاس اور آپ لوگ کو بھی دکھاتے ہیں، سین دکھاتے ہیں، آپ لوگ کو بھی راستہ دکھاتے ہیں۔ آج میں گھر سے باہر نکلا ہوں، پراپر ولاگنگ کر رہا ہوں اور ماسک بھی لگاؤں گا، بغیر ماسک کے جانا اچھی بات نہیں ہوتی، تو دیکھتے رہیے۔ جاگنے لگی راتیں اور خیالوں سے باتیں، تنہائی نہ پہلے سے نہ تھی، کبھی لمحے رکے، کبھی دن مڑے، کروٹیں اس طرح۔ اور ما ہمیشہ کہ وتی انٹرویو گرگا اتاں، یاور انچو نشتہ، شما ایشیں نشتہ شما گندگا ئے اور انچو ما انٹرویو کنگا تو مئے کرا یک مردے اتک، آئی ءَ امیداں شما درست پجا کارے، طارق سعید مئے بلاہیں چشنتے ایکٹرے۔ اور واجہ تو چے گوشے، منی چاروکاں چے گوشگ لوٹے؟ ما چاروکاں گوشگ لوٹگاں کہ اے ادب ءِ کاریں، اے زبان ءِ کاریں اور زبان و ادب ءِ خدمت چونی مارا ضرورت ایں۔ ہر زبان ءِ مردم کہ دیما شتہ، ما بلوچ قوم بایدیں وتی زبان ءِ واسطہ ہمیچو خدمت، ہمیچو محنت، ہمیچو قربانی کہ دیگی ایں و بایدیں بدیاں اور وتی استاد و محافظانی خدمت ءَ بکناں، عزت ءَ بکناں، تاکہ مئے محافظ و استادانی کہ عزت نہ بی، گڑا آ قوم دیما ہم نہ روتیں۔ بالکل واجہ۔ اور منا امید ہے کہ انشاءاللہ تئی افسے کہ یوٹیوب یا اگاں جی ہاں۔ مثلاً فیس بک یا کجام مردمے کہ فالو والا گوشتے؟ جی واجہ، فالوور۔ فالو کا، فالو وراں اگاں چی وراں۔ بلے نوں الحمدللہ منا امید ہے کہ انشاءاللہ ای اسی وچون شر مردماں کہ آ کہ چینلاں گوں تعلق داراں، آ لازم ادب جی ہاں۔ دوستاں۔ اور منا امید ہے کہ انشاءاللہ آ تئی منت وار۔ منتانی موزاں لازم وتی خدمتاں گوں او ما لک تئی منت وار کہ تو منا ٹیم the اور منی چاروکاں ہمے وعدہ بکن تو منا ٹیم دیا، من تئی یک پراپر انٹرویو شریں گریں۔ اچھا، من بلے وعدہ برے برے کتا، پورا نہ کتگاں، بلے کوشش کی کہ رند پورا بکن انشاءاللہ۔ منت وار واجہ، انشاءاللہ، سلامت بات سر۔ آ مرچی کہ مئے سجیں مدد تا کنگیں، مطلب کیمرہ پشت ہے۔ اسٹینڈ گوشن؟ او اسٹینڈ چہ بغیر کیمرہ بند پچ کنگا بغیر اور ایون مارا آپ چاہی ہم کتا۔ منی سنگت من کلاس فیلو مسلم۔ مسلم چی گوشے گڑا؟ ہاں۔ چاروکاں چی گوشے؟ چاروک گوشے بچار۔ بچار۔ تو گلیں چاروکاں شما گندگا ئے، ما شمارا ہمے پریپیئر کیں، گوشاں ایئر فون دور بدارے، اسپیکرانی آواز ہم 50 چہ کم بکنے، چہ کہ من گانا جنگا۔ بول چی نا؟ بول، ہر پل میری یاد تو نہ پائے۔ تو کم بجن، تو کم بجن، من پتہ۔ ہر پل میری یاد تمہیں تڑپائے گی، تڑپائے۔ میں جاگوں گا، نیند تمہیں نہ آئے گی۔ ایسے حال میں چھوڑ کے جو تم جاؤ گے۔ ایسے حال میں جب تم چھوڑ کے جاؤ گے، سچ کہتا ہوں جان بہت پچھتاؤ گے۔ پردیسی میرے یارا، وعدہ نبھانا، مجھے یاد رکھنا، کہیں بھول نہ جانا۔ پردیسی، پردیسی جانا نہیں، جانا نہیں، مجھے چھوڑ کے، مجھے چھوڑ کے، مجھے چھوڑ کے، مجھے چھوڑ کے۔ معاف کنے کہ شما گوش مارا کتا۔ جاگنے لگی راتیں اور خیالوں سے باتیں، تنہائی نہ پہلے سے نہ تھی، کبھی لمحے رکے، کبھی دن مڑے، کروٹیں اس طرح تو نہ تھی۔ خواب ہے نہ نہ سے تیری آنکھوں سے دیکھتا ہوں ہر گھڑی، ہر ایک پل میں تیرے بارے میں سوچتا ہوں، جو کبھی نہ کیا ہے، وہ کہیں نہ ہوا ہے، وہ سبھی ہو رہا ہے ان دنوں۔ تیرے ساتھ چلا ہے، تیرا نام لگا ہے، تیرا دل نہ میرا ہے ان دنوں۔ جو کبھی نہ کیا ہے، وہ کہیں نہ ہوا ہے، وہ سبھی ہو رہا ہے ان دنوں۔ Thank you. تو ما وتی لوکیشن کمو چینج کناں، کمو آ سائیڈ تر رو ننداں اور ینگا کوڑاں شر کنگا۔ اے جی بیگا اور ما وتی میکا گوں اڑتا گوں۔ خیر جوانے۔ وشیں انٹرویو بعد سامان وتی چنگا اور نوں لوگا بس ترا لیٹ برائیں تو ما اور اے مردم وشیں کنو کہ پبلک لائبریری ما شوٹ کتا اور کمو ٹائم لگی تمنا اور منا ببخشی اور آ نشتا۔ تو ما یاور رسینگ ءَ تا منی سائیکل ءِ ٹائر پنچر بو۔ مسلم روگا ٹائر پنچر گرگا ما پیدل آنا۔ بلے چاروکاں ما ہمیشہ پنچر گئے تو روگا ورگے ورا شدا گتا۔ اور فی الحال سے ورگ ساتھ ویڈیو مشنے۔ فی الحال انجوائے کنے۔ السلام علیکم، آج میں چکران، چکران گڑا من بارام خان دست کپتم تو بازار توکا بارام خان ما گپتا، دکان چی ما کشتا آرتا اور دیگہ بارام۔ منت واراں داد جان کہ آپ پدا دومی رندا ہم میں اگر دیگہ رندا میں ترے ماس ضرور بجاؤں۔ ہر وقت، ہر جگہ۔ آیا تئی مہمان باں، کاریں زمستانی شپاں، گردیں جاوا دردانگا، چکاس پر چاشوانگا، من پاچنی پر تو کشاں، وتی دزگواراں دعائیں من گشاں، من دیوان کناں گوں تو شپاں، گوں کندگ ءُ گپ ءُ رپاں۔ صبح ما ملا پکاں، میشاں باراں ما چراگ جاں، وتر۔